به هدف تشویق جوانان به فرهنگ مطالعه، نمایشگاه 2 روزه کتابخوانی در غزنی برگزار شد. مسئولان ریاست اطلاعات و فرهنگ این ولایت میگویند که از این طریق میخواهند مردم را به مطالعه تشویق کنند. هدف مو له دغه نندارتون څخه دا دی ترڅو د کتاب د مطالعې فرهنګ ته لا وده ورکړو او همدارنګه د کتاب اهمیت و اوسنیو ځوانانو ته په ډاګه کړو او لا ورته ښکاره کړو. همدارنګه د کتاب فروشانو لپاره یا په ټولو کې د کتاب پلورونکو لپاره بازار موندنه ترسره شي ترڅو خلک دې ته متوجه شي چې کتاب ډېر یو مهم ارزښت لري. در این نمایشگاه کتاب‌های اسلامی، تاریخی و همچنان کتاب‌های با موضوعات مختلف دیگر به نمایش گذاشته شدند. علاقه‌مندان کتاب برگزاری چنین نمایشگاه‌ها را برای ترویج فرهنگ مطالعه و پیشرفت معنوی جامعه مهم می‌دانند. حضور در فضای کتاب و مطالعه فرصت ارزشمند برای رشد فکری، آرامش روان و تقویت مهارت‌های زندگی است. نمایشگاه به نظر خود ما از 3 جهت، یکی خو شناختاندن مطالعه، رو آوردن به مطالعه و دانش و کتاب خواندن است و دوم شاید برای فروشندگان کتاب و کسبکاران یک بازاریابی هم باشد. کتاب فروشان میگویند که در این اواخر شمار خریداران کتاب کاهش یافته است، اما آنان امیدوارند که برگزاری چنین نمایشگاه‌ها میتواند مردم را تشویق کند تا کتاب خریداری نمایند.